سبحان اللہ۔ وکشفت عن ساقیہا، ہمے وقتا وتی پادانی تیر ہڈی ظاہر بوت کہ وتی گدی چست کرتنت کہ تر مبا۔ آئی ہمے محسوس کرتت کہ بلکہ جہلیں آپے۔ گڑا آرا گوشگ بو کہ اے پیم پریشان مبو و اے کارا مکن۔ انہ صرح مورد من قواریر۔ اے یک ماڑی کہ بندگ بوتہ چہ شیشہ۔ اچھا، نوں زانتی کہ او، اے بادشاہ چہ من باز دیما انت۔ اے منا اللہ طرفا توار برجرگا مفتا نہ انت۔ قالت رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ اے چیزی کہ دیستا نوں زانتی کہ ما و اشانی دیما ہچی نہ۔ اللہ۔ اے زانتی کہ ار گوشگ بو کہ اے یک ماڑی، یک بنگلہ کہ جوڑ کنگ بوتا چہ شیشگا۔ بلقیس جواب تہا عرض کرت کہ رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ یا اللہ، من تئی سر ایمان آورتہ و حضرت سلیمان علیہ السلام خدمت عرض کو کہ من ببخش، انی اسلمت مع سلیمان، سلیمان علیہ السلام ہمراہی آئی خدمت حاضر بوتگ و اسلام قبول کنگا۔ سبحان اللہ۔ اے گپ بوت۔ قالت رب انی ظلمت نفسی، من وتی نفس سرا، وتی جند سرا ظلم و زور باز کرتا۔ انی اسلمت مع سلیمان للہ رب العالمین۔ نوں گوں ہمے گپا حضرت سلیمان علیہ السلام ءِ قصہ و ہما نعمتانی کہ اللہ آئی سرا کرتتنت، بحث و گپ ہمدا تمام بوت۔ و اے ہبر ثابت بوت کہ اللہ رب العزت انسانانی دنیا ءِ نظام ءَ چہ پیم گردینی۔ بنی اسرائیل ءَ را اللہ پاک ءَ وتی وقت ءِ قوم و ملکانی سرا مستری و واجہی دات۔ آیانی تہا بادشاہ پیدا بوتنت، آیانی تہا پیغمبر و رسول و نبی پیدا بوتنت۔ آیانی اے حالت بوت و اے ہم آیانی حالت بوت کہ مثلاً حضرت سلیمان علیہ السلام ءَ بلقیس پیمیں یک زورمندیں سلطنتی طاقتی کہ آئی لشکر ءَ، آئی دیوان ءِ مردماں را ہمے جواب دات کہ مترس بہ بی، نحن اولو قوة و اولو بأس شدید۔ مارا زور ہم مان و ما جنگ ءَ بلد ایں، جنگ ءِ وڑا زانیں۔ لیکن اشی حالتان و باوجود بلقیس حقیقتاً زوت فہمت و سرپد بوت کہ یک مرگے دو دانکی یک حکم نامہ کاری۔ الا تعلوا علی واتونی مسلمین۔ گڑا آئی زانت کہ ادا دگہ خیرے نیست۔ آئی پدا وقتی کہ حالت ءَ ما کائیں و چاریں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی نبوتی حیثیت و شان و آئی ختم نبوت مقام و منصب بنیاد سرا اللہ کلام نازل بوت، اللہ رسول اللہ کلام را دنیا تہا تالان کرت، آئی مطابق سیاست، معیشت و انسان پہازی تمام کار کرت و دنیا را پیش داشتن۔ اللہ چہ وتی رسول مبارکیں زندگی روچان و رند رسول صحابیانی دست دنیا تا مزنیں زمانگی ہمانی دست و ہمانی لٹے چیرا اللہ رب العزت دنیا را چارینت و ہمانی دستا دات۔ و قرن و زمانگ گوستنت، آ توار جہل نہ بوت، آ بیرک جہل نہ بوت، آ ہدف و راہ و منزل ترک دئیگ نہ بوت۔ گڑا چار کافر و مشرک و قریش چار جٹ و بے سوادیں مردم کاینت و اللہ رسول نہ مننت، آیانی خیال انت کہ آ اے مراد تہا کامیاب باں؟ کامیاب نہ بنت۔ اللہ رب العزت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برکتا قریش را عزتے کہ داتت، گڑا قریشی پدا ہما عزت زورگ و دارگ قابل کرت۔ آئی تہا عمر پیمیں جہانگیر و جہاندار و جہان فہمیں انسانے اللہ آورت و ہما جاہا اشت کہ تا مرچی عمر فاروق رضی اللہ عنہ ءِ اڈ داتگیں حکومتی نظام و قوانین کل دنیا ءِ تہا رائج۔ تا کافر تا مسلمان۔ مسلمانانی گورا کمتر، کافرانی تہا گیشتر، چیا کہ کافر اے چیزا زاننت کہ چاگردی انصاف ءَ بغیر چاگرد نہ کہ دلجم بنت، نہ امن بنت و نہ دیما رونت۔ آ کنگا ہمے کارا۔ و اے کارانی تجرباتی بنیاد، عملی بنیاد، رواج دیوک فاروق اعظم ہیں۔ گڑا اے امت ءِ درجہ چہ ہچ امتی ءَ کمتر نہ ہیں۔ و انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ مشن و راہ ہمیش انت کہ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ برکت ءَ ہمے امت ءَ را گون۔